السلام عليكم. ملكة تقام بخيرين صحت. مرحبا مرحبا. ملكة تقام دوز النضال ديال كلشي بخيرين، بكونفينمويات كلشي بخير. أو مرحبا مرحبا بكم. مرحبا مرحبا. هيا راه هاد الحياه الكيك ديدون. السلام عليكم اخوتي اخواتاتي، مرحبا بكم المشاهدين المشاهدات الجدادات والقدامات المتتبعين المتتبعات. انا غندير معكم واحد الكيك. مرحبا مرحبا. ها نتوما انا غنوريكم المقادير. Bonjour mes frères, mes sœurs. Je viens de préparer, de faire un cake, pardon. Et je veux partager avec vous aussi, avec tout le monde. Voilà, je veux vous dire ce que j'ai mis là-dedans. J'ai un verre de huile. Elle n'est pas trop remplie. Vous voyez le verre de thé. Ça fait 160 millilitres. Voilà, 160 millilitres. Parce que si c'est rempli le verre, elle prend 180. Et là, elle a 160. Il y a 160 millilitres dedans. Le même verre de sucre poudre. 150 grammes. Le sucre poudre, 150 grammes. ها هما جوج بيضات. 2 œufs. Je les mets là. Vous voyez, il y a deux œufs. صنع تقلاي. الكاس السكر العنبه. كاس السنيده العنبه. الكاس الزيت وراه يعمر باهره. 2 verres de la farine. سي الكيسان الفارينه. من بعد الا خاص نعاودو نزيدو شويه. Si il manque on va rajouter un peu. Un verre du lait. Là je mets un verre de la farine. Quand il me manque, je le mets à côté. Il faut que je prenne là-dedans un peu. الا خصني نعاود نهز من هذا. Une grande cuillère تاع لي زيت دو سيترون. Une grande معلقه كبيره ديال الحامض، القشره ديال الحامض محكوكه. 2 grandes cuillères de cacao poudre. Les amandes effilées. ها الكاكاو بودر اللي غادي نخلط باش نزوق من الفوق. اللوز effilé باش غادي نزوقها من الفوق. الكونفيتور pour que le confiture j'ai besoin à la fin pour que je rose mon cake. Et après je mets les amandes effilées à la fin. Restez avec moi jusqu'à la fin de la vidéo pour voir tout. Vous voyez, la confiture au leuze effilé, le cacao, جوج كيسان الفرينه. كاس ديال الحليب د العنبه. معلقه كبيره ديال القشره د الحامض ها هي. كاس ديال الفرينه الا خصت نزيدها. الزيت ما عامرش الكاس ها هو. عندي هنا جوج ساشيات ديال سكر فاني. جوج ساشيات ساشي ديال سكر فاني فيه 7 غرام 7 غرام virgule 5. Ça fait 14 grammes 10. Les deux 14 grammes 10. Voilà, 14 grammes 10 de sucre vanille. 15 grammes de levure chimique. 15 grammes تاع levure chimique. 15 grammes تاع levure chimique. جوج ساشيات ديال سكر فاني. 14 غرام و50 و10. 14 غرام و10. 14 غرام فاصلة 10. 14 غرام virgule 10 de sucre vanille. Et levure chimique 15 grammes. Levure chimique 15 grammes. Et voilà. Alors là, on va commencer.
Là, on va commencer. ها نتوما، ها الخليط، ها البيض مع السنيدة. Voilà les œufs avec le sucre. Vous voyez comment il est. ها السكر تيكلاز راه بغيك الليقة. On va rajouter le lait. On va rajouter le sucre vanillé. Je vais rajouter les zestes de citron. هاني زدت القشرة د الحامض، زايد غير القشرة الحامض. بلاد هاي الزيادة. غادي نزيد الزيت شويه بشويه. Je vais rajouter l'huile petit à petit. Vous voyez انا كنزيد الزيت شويه بشويه. انا كنزيد الزيت شويه بشويه. دروك غادي نزيد فرينه الكاس الاول. J'y mets le premier verre la farine. Je mets le deuxième verre de la farine. Je rajoute la levure chimique. Le voilà avec la farine, c'est normal. La levure chimique الخميره دائما كنديروها الا درنا الطحين. ها هي كاع حتى خميره صرايح الفرينه. هلا درت خلاط الفرينه.
هانتوما كتشوفوا انا غادي نزيد 2 petites cuillères 3 petites cuillères pardon. J'ai rajouté 3 petites cuillères et je veux voir. Je rajoute encore 4e cuillère. Ça fait كوز المعالق مزيان وقرن 4 المعالق صغار ديال لا فارين ديال الفرينه. ها حنا دابا غادي نديرو دابا في المول. ها النهايه، ها هي النهايه. ها الكيكه ديالي ما حشمتنيش اللي صايبت لصاحبتي. ها هي، ها نتوما. ها je l'ai arrosé avec le confiture abricot et j'ai mis les amandes effilées grillées. Voilà. هاني درت ليها الكونفيتور دهنتها بالكونفيتور ابريكو وزوقتها بلي زاموند ايفيلي محمر في الفور في الفران. فوالا. هانتوما بالصحه ومرحبا بكم، مرحبا بكم نتوما مالين الخير. مرحبا هيت ما يسمع. تروى الخير. مرحبا بكم، مرحبا بكم، مرحبا بالمتتبعين ديالي والمتتبعات، المشاهدين المشاهدات. مرحبا بكم، مرحبا بكم. واللي كتوحم تسمح ليا، وإلا ما بعيداش عليا تجي مرحبا، تجي مرحبا نصايبها ليها بكل فرح. مرحبا بكم الخوت الخواتات. مرحبا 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 بكم كاملين. اللي بغى يجي مرحبا. انا غادي درك نوصلها ليها. je vais l'amener à ma copine parce que je le fais à une copine. Et voilà. Et quelqu'un qui veut, elle vient, je le fais. Et volonté, il n'y a pas de problème. البابين يرزم كله مدن، لا ما يمزن ولا ما يمقر. بابي مفتوح للصغير والكبير. اللي جا مرحبا، مرحبا بكم، مرحبا بكم. bienvenue chez moi. tout le monde, j'aime tout le monde, j'aime tout le monde. Allez, à la prochaine. partagez وتهلاو في القناه ديالي. ما تخلاوش على القناه ديالي، ما تخلاوش على القناه ديالي. اللي ما مشارك يشارك، اللي ما دايرش لايك يدير لايك. ديروا لايك، تشاركوا بيناتكم وبارطاجيو بيناتكم القناه. الا هداكم الله، اللي هداه الله، لصحاباتكم، الصديقات ديالكم، الاصدقاء. مرحبا بكم، مرحبا بكم، مرحبا بكم، مرحبا بكم. اللي مشارك واللي ما مشارك، مرحبا مرحبا بكل شيء. يلا كما راني كنتهلا فيكم تهلاو فيا. راني كنقلع من الوقت من راسي باش نقدم لكم شي حاجه زينه. ايوا حتى نتوما ديروا مجهودكم معايا. راه هادوك التشجيعات ديالكم اللي باش كتشجعوني، داكشي علاش راني مره كنحط لكم واحد الحاجه. وبدوك لي كومونتير زينين كيعجبوني بزاف. الله يكثر خيركم، الله يكثر خيركم. وانا كنجاوبكم في البلاصه. لي صيفطات ليا الكومونتير، لي كومونتير كنصيفط ليها لا ريبونس سور بلاص، الجواب تو سويت.
بارك الله فيكم، الله يكثر خيركم الحبابات الحباب، الخوت الخواتات، الله يخليكم. لا يحوز شي واحد اللي يتمنى شي حاجه الله يكمل ليه، واللي مريض الله يشافيه، اللي بغات وليدات الله يعطيها وليدات يفرحها بذريه الحلال، اللي بغات زواج الله يسهل عليها، اللي عندها وليدات الله يهديهم، الله يهدي وليداتنا ووليداتكم ووليدات الامه اجمعين. الله يهدي الجميع، الله يهدي الجميع، الله يهدي الجميع. السلام عليكم مرة أخرى إن شاء الله.